دروت و پرمہرے سلام منی مڑادارے چاروک و گوشداروکاں، من شمئے کستر صابر رحیم۔ انچو کہ شما سرپد ئے، نوکیں عیدا نوکیں نوار لازم کاینت۔ ہمے بابتا مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا نوکیں نواران بابتا سرپدی دیاں۔ بلے ویڈیو ءِ بنداتا چہ ساریا من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنے تو گھنٹی ءِ نشانا بے حال مہ بئے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ یک شاعری ءَ گوما وتی ویڈیو ءَ ما بندات کناں۔ تئی بے وپائی سلامتے، وپا منی ملامتے۔ تئی بے وپائی سلامتے، وپا منی ملامتے۔ منا گوں تو جدا کتے، اے مردمانا لعنتے۔ ما راز ءَ پاشک ہم کنیں، ما شاعرے بدعادتے۔ تئی راشد ءِ جنازہ ایں، ترا را خاص دعوتے۔ درستا چہ پیسر ما گپ کنیں بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ زکیر ثاقب ءِ نوکیں نوار، بزاں کہ پیت بند 1 زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بیت وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ۔ و اے نوار ءِ نام ایں من ہماہاں بے وپا کہ تئی دلا محبت نیست، ندر پہ سید گل سعیدی ءِ ناما۔ و زکیر ثاقب ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 1 ءِ تہا شمارا 11 سوت دست کپیت۔ اولی سوتے بہر کنت درداں، مبارک قاضی ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ دومی سوتے درست بدل بیتگاں، عبدوست رحیم ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ سیمی سوتے منی نصیبا نبوت، زاہد ودار ءِ شعرے، زکیر ثاقب ءِ طرزے۔ چارمی سوتے سک پریشان انت مرچی، زویب بلوچ ءِ شعرے، جمعہ بلوچ ءِ طرزے۔ پنچمی سوتے تئی زہیر و یات، چیدگ بلوچ ءِ شعرے، زکیر ثاقب ءِ طرزے۔ او ششمی سوتے منا یل دات و شتے، شکور ثاقب ءِ شعرے، زکیر ثاقب ءِ طرزے۔ ہپتمی سوتے من ہماہاں بے وپا، سید گل سعیدی ءِ شعرے، شکور ثاقب ءِ طرزے۔ ہشتمی سوتے گریوان ہبر تہی، سلمان اسلم ءِ شعرے، زکیر ثاقب ءِ طرزے۔ نومی سوتے لیل اڈو لیل اڈو، خان قادر ءِ شعرے، نذیر دوست ءِ طرزے۔ دہمی سوتے بلکیں مرچی باندا، لالا اکبر ءِ شعرے، زکیر ثاقب ءِ طرزے۔ 11می و آخری شعرے ابیتکیں مئے دل، ظہور ملامت ءِ شعرے، زکیر ثاقب ءِ طرزے۔ و زکیر ثاقب ءِ نوکیں نوار ءِ تہا میوزک استاد جورج، بینجو رستم بلوچ، بانسری نومی بائی، ردم لالا عثمان، مکسنگ استاد حفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ جیہند فقیر ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 2 زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بیت وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ عید ءِ سوگات و اے نوار ءِ نام ایں پل ءِ رنگ، ندر پہ عبید نصرت ءِ ناما۔ و جیہند فقیر ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 2 ءِ تہا شمارا 12 سوت دست کپیت۔ اولی سوتے منا عشقا کتا گرپتار، قادر وفا ءِ شعرے، جیہند فقیر ءِ طرزے۔ دومی سوتے پردیسا شتے دوست، عبید نصرت ءِ شعرے، جیہند فقیر ءِ طرزے۔ سیمی سوتے منی سوبے تو سمین، امجد رحیم ءِ شعرے، جیہند فقیر ءِ طرزے۔ چارمی سوتے وارتا قسم قول و قرار، تاج ناگمان ءِ شعرے، جیہند فقیر ءِ طرزے۔ پنچمی سوتے تو منا چنچو بے قرار، ارشاد پرواز ءِ شعرے، گیدی طرزے۔ ششمی سوتے انی تئی دستاں، باقی شاکر ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ او ہپتمی سوتے اے بادشاہیں دلا، منظور بسمل ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ ہشتمی سوتے اللہ زانت تو یکی ئے، عبید نصرت ءِ شعرے، جیہند فقیر ءِ طرزے۔ نومی سوتے جمبر نہ جڑاں ہمگرنچ نہ باں، مبارک قاضی ءِ شعرے، باہڑ اسلم ءِ طرزے۔ دہمی سوتے اے ہبر تو دلا کتا، شفیق شاد ءِ شعرے، جیہند فقیر ءِ طرزے۔ 11می سوتے نندا گریواں تہی ناما، عارف امان ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 12می سوتے تئی عکسا من دلا داراں، ایس ایف شاہی ءِ شعرے، جیہند فقیر ءِ طرزے۔ و جیہند فقیر ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 2 ءِ تہا میوزک کمپوزر استاد شوکت سفر، بینجو استاد فرید و نصیب مزار، ردم لالا عثمان و عارف حضور، سروز عارف مزار، بانسری خادم بائی و نومی، پریکشن و مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ ناز اسٹوڈیو پنسنی، ڈیوٹ سنگر سجاد ستار، اسپیشل تھینکس باسط فرہاد، کوچ علی جمعہ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ مولا بخش بلوچ ءِ ہم نوکیں نوار بزاں کہ پیت بند 4 زوت پہ گلیں گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ و اے نوار ءِ نام ایں دوستی ءِ راز، ندر پہ استاد شیر محمد ءِ نام ءَ۔ و مولا بخش بلوچ ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 4 ءِ تہا شمارا 11 سوت دست کپیت ءُ اولی سوت ءَ تئی گماں ہیالانی تہا اسلم ملور ءِ شعرے، مولا بخش ءِ طرزے۔ دومی سوت ءَ عشق ءِ دلبر تہی فہیم وفا ءِ شعرے، عبدالواحد آوارانی ءِ طرزے۔ سیمی سوت ءَ سپر من سوب ءِ تران ایم کے مزار ءِ شعرے، ایم کے مزار ءِ طرزے۔ چارمی سوت ءَ ہئو من دائم ترا لوٹ طاہر کریم ءِ شعرے، مولا بخش ءِ طرزے۔ پنچمی سوت ءَ چہ دل ءَ تو در اقبال مہر ءِ شعرے، عبدالواحد آوارانی ءِ طرزے۔ و ششمی سوت ءَ نند و نیاد ءِ سکین ہمراز جاہو ءِ شعرے، مولا بخش ءِ طرزے۔ ہپتمی سوت ءَ کیپاں ہنچو بوتگ صمد مہر ءِ شعرے، ایم کے مزار ءِ طرزے۔ ہشتمی سوت ءَ گوات بے زانگ انت ساچان امین ءِ شعرے، مولا بخش ءِ طرزے۔ نومی سوت ءَ ترا در بگپتیں رشید عاقل ءِ شعرے، رشید عاقل ءِ طرزے۔ دہمی سوت ءَ او جی زار مبو رشید عاقل ءِ شعرے، عبدالواحد آوارانی ءِ طرزے۔ و 11می و آخری سوت ءَ ہمک سوب و بیگاہ شاکر شاد ءِ شعرے، وسیم حکیم ءِ طرزے۔ و مولا بخش ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 4 ءِ تہا زیمرکار استاد شوکت سبزل، بینجو بیزن بلوچ، ردم لالا عثمان، بانسری نومی بائی، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی، اسپیشل thanks Basit فرہاد، نصر بلوچ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ کسان سالیں گشندہ شفقت شوکت ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ اے سوت ءِ نام انت مطلبی مردم ءِ، ندر پہ دلسرد گل ءِ نام ءَ، شاعر نور ابراہیم۔ و اے سوت ءِ تہا زیمرکار شوکت سبزل، ردم لالا عثمان، بانسری نومی بائی، بینجو نسیم علی، مکسنگ عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو کراچی۔ و اے درستیں سوت شمارا وشمل ءِ کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294 و سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءَ سبسکرائب کنگ بے حال مہ بئے۔ اللہ ءِ میار ئے۔